الو الو، وش فيك ساكتة؟ فيك شيء؟ أنا ملكت الله يسعدك مع غيري. أهلي غصبوني فيها وأنا ما ودي، بس خلاص هذا نصيبي، وانت شوف نصيبك والله يسعدك مع غيري. يلا مع السلامة. دقيقة ثواني قبل ما تسكري بقول لك حاجة. تفضل قول. لا جاك مولود سمي على اسمه، وإذا كبر قولي له قصتنا كيف كانت وكيف صارت. قولي له إن اللي كنت تحبينه راح وتركته وأنا بالحيل مقصورة. يلا سلام. اخطبها ودمعت عيني يوم دقت وقالتها.